محمد حنیف، اللہ تعالی جزائے خیر بداں، اے موضوعانی سرا بیادیں اولی گپ ایشی موضوعانی سرا ڈسکس بین نبی۔ مئے معاشرہ توکا اولی گپ ایشی موضوعانی مردم اصلاح کنگ واسطہ بے ڈسکس نبی۔ دومی وجہ ایشی آ کہ کتاب بارہ ما بیان کتگا، اسٹیفن آر کوئن تنیگی تک است و حیات ایں۔ اسٹیفن آر کوئن ءِ لاسٹ کتاب اتکا ایٹ ہیبٹس، ہشتمی ہیبٹس اتکا۔ آ کتاب کہ من گوشتگا، آ کتاب ءِ نام The Seven Habits of Highly Affected People۔ آ کتاب ءِ توکا آ کہ چیپٹر نمبر 6 ما سری بیان کتگا، بلے آئی ءَ بیان کنی ما کمو آئی ءَ چہ باوجود معاشرہ ءِ بارہ کم گپ جن لوٹی۔ پچا ہر معاشرہ بھی معاشرہ ءِ سدرائینگ ءِ واسطہ لتیں مردمانی رول استاں۔ مئے توکا ہرچی کہ مذہبی مردم، اللہ سبحانہ تعالی مسلماناں جو استیں بہترین امت کتا، اللہ تو راہ داتا دنیا توکا۔ آوانی وجہ ہمیشی مردماں تہاری ءَ چہ کش روژنائی ءَ بیار۔ اللہ رسول ءِ کار بوتا تہار مردم کش روژنائی ءَ بیار۔ دومی ایشی مئے کار ایشی ما خرابیں کار مردم بروکائیناں، نیکیں کار مردم دعوت بدیاں۔ بلے ای تبلیغ کنگ مئے کرا نیست مئے معاشرہ توکا۔ مئے معاشرہ توکا پرچا نیست؟ وجہ ایشی کہ انو ہما ٹیچر ءَ چہ مردم متاثر بی، ٹیچر ءِ جند جو استیں وتی عمل، وتی کردار شر باں۔ انگلش یک سینگ جن شی، action is loud speak than the saying۔ یعنی انسان ءِ عمل گیشتر گپ کنے انسان ءِ گپ ءِ جندا چہ۔ انسان ءِ کردار انسان ءَ را پیش داریں کہ انسان چکا آپائیں۔ نوں مئے معاشرہ توکا آ کردار سک دور ایں۔ مئے چاہے مذہبی مردم بباں، چاہے مئے ٹیچر بباں۔ مثال من ترا دئیں، مئے ہرچی مذہبی امام استاں خطبہ دیاں۔ تو منا بگو جو استی تو بھی یک مسلمانے دنیا مسجد روے، ما وتی معاشرت گستا۔ تو اے منی گپا سیکنڈ کنے۔ مئے توکا یک ایوڑیں جو استیں مذہبی یک ملا نیستیں، آ جو استیں ایوڑیں معاملات بگی فوکس بکن۔ خطبہ توکا جمعہ روچا یا کہ ایوڑیں معاملات سرا بحث بکن، ایوڑیں نیستیں۔ مئے ہمے مسجد سیڑا جو استیں ڈرگس مافیا جو استیں شراب اور چرس کار کنن۔ ہمدا سیڑا جو استیں دز بھی استاں نشتگاں۔ بلے یک چکرے امام اے موضوع فوکس نہ کن۔ وجہ چی؟ امام توکا، امام کار چی ایں؟ امام ہمائی را گوشے مردم راہ سوج داں۔ اچھا، خطا کلامی معاف، چی بوت کن کہ امامانا ما وہ بھی اختیارات نہ داتا، پرچا یک ڈرگز مافیا ءِ خلاف یا کہ یک معاشرتی جو کرائم است آہانی خلاف یا کہ آواز چست بکن، اسپیشلی مئے نیمگا ملا کہ آناں کوئی اتھارٹی، کوئی پشتا دگہ فورسے، یعنی کوئی طاقتے نیستیں۔ اگاں اے چیزا کہ استیں جمعہ خطبہ توکا آہاں منشن بکنتیں، آ ہمے محسوس کن کہ منا یکے جاں، یکے منا نقصان داں، یکے منا کشی، یکے منی لوگا را نقصان داں۔ گڑا اے نہیں کہ اگاں ملا کسیں بے اختیاری مستریں کسیں سبب بھی معاشرہ مردماں۔ منی گپ ءِ مقصد ایش کہ معاشرہ کئے سدرائینی؟ اولی وجہ ایش کہ معاشرہ کئے بنائینی؟ معاشرہ بنائینوک عالم و ٹیچر اں، استاد اں۔ معاشرہ استاد بنائینی۔ مئے کرا تعلیم است، تربیت نیست۔ تربیت کمی وجہ یا انو یک اسٹوڈنٹ یک اسکول پاس کن، انو جیسا ما، من ترا گوشی، من تو بھی ونتا، تو بھی اسکول پاس کتا، من بھی اسکول پاس کتا۔ تنیگی تک مئے اسکول توکا یک چکرے مارا گوشگ بوتا لائف اسکل چی؟ چی نہ۔ مارا یک چکرے گوشگ بوتا کمیونیکیشن اسکل چی؟ ہما مردم ٹیچنگ کنگا جند کمیونیکیٹ کت نہ کنا دگرے کما، دگرے کما گپ کت نہ کنا۔ امام بھی ہمے وڑا، امام کار چی؟ امام کار کمیونیکیٹ کنگی۔ امام کار کمیونیکیشن کنگی، مردمانی کرا پیغام رسینگی، مردمانی پیغام زورگی، مردمانی مسئلہ ہینڈل کنگی۔ یک امامے کہ اے کارا کت نہ کن، تو گڑا امامت چیا کن؟ اے سجیں معاشرہ بنانوک امام آں۔ امامانی سرا ذمہ داری ایں، دومی ٹیچرانی سرا ذمہ داری ایں۔ ٹیچر اے رولا بزور۔ انو من سرے ترا مثال دئیگا تو۔ مثال اشی کہ انو مئے تربت ایریا توکا تو بچار۔ مئے تربت سٹی توکا چکس لینگویج سینٹر ہستیں۔ ہزارانی لینگویج سینٹر ہستیں، ہزارانی اسکول ہستیں۔ مئے معاشرہ اولی ہر چکے پیدا بیا، اولی اسکول لوگا چہ مات و پتان شروع بیتی۔ یک چکرے ایوڑے سیشنے بوتا کہ مات و پت بیایا۔ مات و پتاں سمجھانے بوتا وتی غصہ ءَ چو کنٹرول کناں۔ اینگر مینجمنٹ ءِ کورس است ایشانی، ایموشنل مینجمنٹ ءِ کورس است ایشانی۔ یک چکر یک ٹیچر ءَ گوشتا بیائے مرچی جو استے پت مات فیملی جو استے پیرنٹس بیائے کہ مرچی جو استے یک موضوع سرا گپے، سوالی پیدا نہ بی۔ وجہ ایشی ما زر دمبا کپتگاں۔ ما اے سینٹر پچ کتگ صرف بزنس، بزنس آ چنو ایوڑے یک چیز کہ تو بزنس کرے معاشرہ نہ بنی۔ تئی گپ تقریباً تا حدے تک تئی گپ بالکل صحیح ہے کہ یک مردمے کہ مسجد امامت کن، یک ٹیچرے کہ اسکول وانینی، آئی بھی ذمہ داری بنتے کہ آ میدان ءَ جو مردم ہستاں، اسٹوڈنٹ ہستاں یا کہ امام مقتدی ہستاں، آ میدان ءِ واسطہ تیار کنگی آں۔ نو منی ہیالاں بقول تئی گپے اگاں یک امامے پشتا طاقتی قوتی نہیں، آئی مستریں سبب امام کسے جندے۔ آ وتی جندارا سرپد نہیں، وتی جندارا کسے نزانتے۔ اچھا، دومی گپ ایشیں کہ مئے معاشرہ توکا اکثر رجحانات ہمے پیدا بی، مثلاً اکثر کامیابی پشتا دراصل لمیٹڈ مردم باں، یا کہ یکے یا کہ دو مردم بنت کامیابی باں، آئی پشتا پدا بازیں مردمے کامیاب بیتیں۔ تو مئے معاشرہ توکا اگاں آ مردم کہ کامیاب بوگا ایں تو منی ہیالا آئی ءَ را اپریشیٹ کنوک، آئی ءَ را حوصلہ افزائی دیوک کسے کم ایں۔ چمیشا بازیں مردم بقول ہما قصہ ئیگا کہ سہرے درگیجگا یک 2 فٹ 3 فٹ بچی آ وتی کارا کسے یلہ داں روتیں۔ نہ، وجہ ایشی کہ مئے کرا اولی گپ ایشی ما ہما مردم دوست داریں کہ آئی ءَ را پاور است۔ ما حق پسند مردم نہ ایں۔ حقیقت حق پسند مئے کرا نیست۔ وجہ ایشی جب تک تئی کرا انو یک اسٹوڈنٹے، ما تو وتی معاشرہ بچار، ما وتی معاشرہ بچاری، ہمے چکا را ڈن مردم سجا منا تعریف کنا۔ لوگ توکا پت گوشی تو چکے نہ ئے۔ لوگ توکا پت آئی ءَ را ہچ، پت آئی ءَ را 5 منٹ ءَ عزتے نہ داں، آئی ءَ را حوصلہ نہ داں، آئی ءَ را یک چکے قابل ایں، کامیاب ایں، آئی توکا چیزے ہست اتھارٹی۔ پت آئی ءَ را جستے کمو حوصلہ نہ داں کہ تو اسے اے کارا کنگا شر ئے۔ بزنس وتی جاگہ، یک فیملی بیک گراؤنڈ یا یک چکے را امید نہ، مئے کرا امیدانی پروشوکیں مردم است، خواہشات۔